السلام علیکم، تساں ݙیکھدے پیو وائس آف وسیب تے اڄ اساں پروگرام کریندے پیوں وائس آف وسیب تے جیندا وچ موضوع ہے ساݙا کسان۔ کسان دے کیا کیا حالات ہن، کیا انہاں دے معاملات ہن۔ اڄ کل جیڑھا کہ سیزن چلدا پئے کسانیں دا، گنا شروع تھی چکے، لیکن افسوس دا مقام ہے کہ اڄݨ تک کوئی ریٹ دے بارے چ آگاہی کائنی ݙتی ڳئی۔ Can commission وی چپ ہے، خاموش ہے۔ میݙے نال سینئر صحافی، تجزیہ نگار میاں مرتضیٰ رحمانی ٻیٹھن تے اڄ انہاں کنوں تجزیہ گھنسوں مشکلات، کسانیں دے کیا کیا مشکلات ہن تے انہاں کوں کیا مشکلات دا سامݨا ہے۔ تے میاں صاحب کنوں ڄاݨدوں جو میاں صاحب کیا آکھیسن ہیں حوالے نال۔ جی میاں صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سعید خان صاحب دا میں بے حد مشکور ہاں جو کسان دی آواز بݨدن، کسانیں دے مسائل کوں اجاگر کرݨ واسطے اساں تہاݙی خدمت وچ پیش تھیندے رہندوں۔ شاید اساݙی جیڑھی اے کمزور جی نحیف جی آواز ہے، حکام بالا تک پڄ ونڄے، اساݙے کسان دے مشکلات وچ کوئی کمی آ ونڄے۔ عرض اے کہ پاکستان ہک زرعی ملک ہے۔ بالکل ہی۔ اساݙا زبانی کلامی اساݙے دعوے اے ہن کہ اساݙی معیشت دی ریڑھ دی ہݙی زراعت ہے۔ بالکل ہی۔ لیکن بااختیار لوگ، حکام بالا یا جیڑھے کوں مافیا آکھیا ویندے، ہنیں کوں نکیل پاوݨ واسطے یا کسانیں دے آسانیاں، کسان دے مشکلات کم کرݨ واسطے حکام بالا، بااختیار لوگ کیا کریندے پن؟ صحیح ڳالھ۔ مسئلہ صرف گنے دا نی۔ کسان دی کوئی جنس ہے۔ بالکل۔ اساں زرعی ملک ہووݨ دے باوجود اگر گندم ٻاہرلے ملک کنوں امپورٹ کر تے او کھاؤں، اساݙے واسطے شرمناک ڳالھ ہے۔ اگر اساں کسان کوں، کسان دے نال ظلم زیادتی نہ کروں، اوکوں زراعت دے وچ استعمال تھیوݨ والیاں چیزاں، کھاداں، زرعی ادویات، ٹریکٹر چلاوݨ واسطے ڈیزل یا زرعی ٹیوب ویل، ہنیں دے وچ اگر کسان دا خون نہ چوسوں، تاں اساں بجائے جو ٻاہروں گندم گھن تے اپݨے تے جڳ ہسائی کروں، اساݙیاں حکومتاں مسائل جو اگر ہک چھوٹا جیہا مسئلہ پیدا تھیندا پیا ہوندے نا سی، اگر اوندی اتنی سرکوبی کیتی ونڄے، چنڳا قدم اٹھایا ونڄے، تو مسئلے کوں اتھائیں کنٹرول کر گھدا ونڄے۔ نہ، نہ، اے خاموش تماشائی بݨے ٻیٹھے رہندن۔ مسئلہ ودھ ویندے، مسئلہ گھمبیر تھی ویندے، ہوندے بعد انہاں دیاں موجاں لڳ ویندین، او ڄاݨ تے کریندن۔ تمام اجناس ݙیکھ گھنو سی، اساݙی پھٹی ہے، اساݙا چاول ہے۔ چاول ہے، ہیں وقت مارکیٹ دے وچ مشکلات پیدا کر ݙتیاں ڳئن۔ بالکل۔ پھٹی آئی ہے، پھٹی گھنݨ واسطے ہوندے جیڑھے سی مڈل مین ہے یا جیڑھے کسان کوں خراب کرݨ والے، اوندی جنس دی صحیح قیمت نہ ملݨ والی، اے سی صاحب، ڈی سی او صاحب، مجسٹریٹ صاحب موجاں ٻیٹھے کریندن سئیں، تنخواہیں گھن تے گھر ٻیٹھن چھے۔ ایویں محکمہ انہار ہے، اوندے وچ پاݨی دی غیر منصفانہ تقسیم ہے۔ کݙہیں اینٹی کرپشن نے یا نیب نے یا ایف آئی اے نے، شاید اے صوبائی محکمہ ہے، شاید کیا کنفرم ہے، جیڑھے وی ادارے ہن، کݙہیں انہیں کوں لغام کائنی پاتی، نہ انہاں دی کرپشناں بے نقاب کیتے نے۔ ہیں وقت جیڑھا موسٹ برننگ ایشو ہے، او شوگر ملیں دا ہے۔ جی ہاں، بالکل، میں تساں کنوں ڄاݨݨ چاہساں کہ ہݨ ملاں تاں چل ڳن، لیکن ہیں ٹائم تک کسان دا کوئی ریٹ نہیں بݨایا ڳیا۔ چند ملاں چلن، جیڑھا اپݨے مرضی دے ریٹ نال گنا گھندے پن۔ میاں صاحب، ہیں بارے تساں کیا آکھݨا ہے؟ جی ہاں سئیں، خاموش تماشائی ہن اساݙے حکمران سئیں۔ جیڑھی سی فلاحی ریاست ہے اساݙی، قبلہ عرض ایویں ہے کہ میں عرض کریندا ڄلاں جو پنجاب تے سندھ دے وچ گنے دی پیداوار وی ٻہوں زیادہ ہے تے ملاں وی ہنیں ݙو صوبے اچ ہن۔ بالکل۔ جناب اعلیٰ can commissioner صاحب خاموش تماشائی ہن، کیونکہ غریب کسان تاں پیسے کٹھے کر تے اونکوں چٹی نی ݙے سڳدا۔ ملے والے تاں اونکوں لکھاں کروڑاں ݙیندے ٻیٹھن۔ جی ہاں، صحیح۔ سندھ تے پنجاب دے وچ ہک ݙو ملاں چلین، ہیں وقت تک کون انہیں کوں پابند کریسے کہ ملاں 10 نومبر کوں چلݨ لازمی ہن؟ 10 نومبر کوں جو ملاں چلن، کرشنگ سیزن توں پہلے گنے the rate مقرر تھیوݨ لازمی آ، جیڑھا کہ ہیں وقت تک گنے the rate مقرر کائنی کیتا ڳیا۔ تساں میݙی حکام بالا کنوں یا جیڑھے مافیاز ہن، انہیں کوں میں آکھݨ چاہنداں، اگر کسان مر ڳیا تاں تساں ہی کائنا بچسو۔ اپݨے کھادے اچ آپ زہر نہ ملاون۔ اساں کسان رات کوں نانگ دپھیندوں، سردی گرمی برداشت کریندوں، تہاݙی خاطر جنس اڳیندوں۔ تساں اساݙے واسطے جیڑھے نا سی اساکوں تباہ و برباد کرݨ دے منصوبے پہلے بݨائی ٻیٹھے ہوندے ہن۔ ملیں کوں کون پابند کریسے کہ ٹائم تے چلن؟ اور ڳنے the rate طے کرن۔ اگر ڳنا کٹیسے، ہیں وقت ملک دے وچ سیلاب ہے، جیندے وچ گندم دی کاشت متاثر تھیندی پئی ہے۔ اگر ملاں صحیح ٹائم تے چلن ہا، میرا تمام سیاسی جماعتیں کوں سوال ہے، ہیں وقت تمام سیاسی جماعتاں حکومت اچ ہن جناب۔ اچھا، صرف غریب عوام تے کسانیں کوں کچلݨ واسطے ٻیٹھن چا۔ جیں کوں پچھو سئیں، اساں عوام دا درد، اساں کسان دا درد چاتے ودوں۔ تمام جماعتاں، تمام سیاسی جماعتاں ہیں وقت حکومت اچ ہن، برسر اقتدار ہن۔ اچھا۔ کوئی تاں اپݨا کردار ادا کرے نا جناب۔ اچھا میاں صاحب، ٹھیک تساں آکھیندے پیو، تے ہݨ کݨک دے کیتے وی لیٹ تھیندی پئی کسان کوں، جیڑھا نا اصل اچ کݨک ہݨ کئی کئی جاہ تے اڳاتری کݨک رہیج وی ڳئی ہے، تے ݙوجھے پاݨی تے آئی کھڑی ہے۔ ہݨ مین کسانیں جیڑھا نا کھاداں ݙیوݨے ہن، تے انہاں کھاداں غائب کر ونڄݨے۔ پچھلے سال وی ایویں تھیا ہا جو کھاداں کائنا ملدیاں ہن، بلیک تے ݙیندے ہن۔ ہیں بارے تھوڑا جیہا جناب کمنٹس ݙیون۔ جی ہاں سئیں، میں پہلے ہی عرض کر چکا، جیڑھے اتھاں آفیسران ہن، اے سی صاحب، ڈی سی او صاحب یا مجسٹریٹ صاحبان، انہیں صرف فوٹو سیشن کراوݨا ہوندے۔ بالکل۔ ہک چھوٹے موٹے ڈیلر کوں پکڑ گھنݨا، اونکوں پابند کرݨا، ہاں بھئی یوریا چلدی پئی ہے، بھئی ڈی اے چلدی پئی ہے، ڈی اے پی چلدی پئی ہے، کنٹرول ریٹ تے کائنا جناب۔ اے مافیا کسان کنوں ایویں ہی زیادہ رقم وصول کریندے کھادیں دی۔ ڈیزل تساں ݙیکھ گھنو، جݙاں ریٹ گھٹدا پیا ہوندے، پمپ مالکان ڈیزل بلیک کر ݙیندے جناب۔ بالکل۔ یوریا ہووے، ڈی اے پی ہووے یا زرعی ادویات ہوون، انہیں دی ٻہوں زیادہ قیمت وصول کیتی ویندی ہے کنٹرول ریٹ توں۔ کیونکہ ہوندی انہیں کنے، جیویں کہ ریگولیٹر، بالکل۔ ریگولیٹر تاں مافیا دے ہتھ اچ ہے سئیں۔ صحیح۔ انہیں دی مرضی ہے، حکمران، آفیسران سارے خاموش تماشائی ہن۔ جناب والا، جیڑھی گندم تساں ݙسائی ہے جو کاشت تھئی ہے، اے تاں ایویں سمجھو جو اٹے اچ نمک دے برابر ہے۔ اڳوں جیں ویلے گندم 5 یا 6 ہزار روپے مݨ ملی، مزدور، دیہاڑی دار طبقہ، غریب آدمی مر ویسے۔ ہک چیز ہے ہݨ اٹا، اٹا گھن تے ٹکر پکا ٻاہندے، او رکھا سکا چاہ نال، لسی نال، لوݨ مرچ نال، وصل نال کھا گھندے۔ جیلے غریب کنے اٹا ہی کائنا ہوسے، ول ہیں ملک دا کیا حال ہوسے؟ اے حکمران کیوں خاموش تماشائی ہن؟ ایجھے اقدامات کیوں نہیں اٹھیندے جو آوݨ والی مصیبت کنوں پہلے اساں نبرد آزما دے تھیوݨ دے کوئی اقدامات چا گھنوں سئیں؟ بہت چنڳا میسج آخر اچ ݙتے میاں مجتبیٰ رحمانی نے کہ حکومت کوں، اساݙے سیاستدانیں کوں، اساݙے اعلیٰ افسران کوں چاہیدے کہ جیڑھے معاملات ہن، کݨک دے ہوون، خیر او گنے دے ہوون یا کسان دے ہوون، کݨک نہ رادھی ڳئی تے ہر بندہ فاقے تے امسے، 4000، 5000 روپے ریٹ ہوسے، کہیں کوں کݨک لبھسے کائنا تے فاقے کریسن تے بکھے مرسن۔ ٹائم بالکل پورا تھی ڳئے تے ملدوں انشاءاللہ نویں پروگرام دے نال تے نویں ٹاپک دے نال انشاءاللہ ڳالھ مہاڑ کریسوں۔ اساکوں چاہیدی اجازت، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔